Thatta, report, Razzaq Khaskheli, S S P Thatta doctor Muhammad Imran Khan جي حڪم تي ٺٽو پوليس پاران منشيات فروشن ڏوهارين عناصرن عادي ڏوهارين گٽڪو مين پڙي خلاف ڪريڪ ڊائون، گٽڪو مادو سپلائي ڪندڙ ڇهه جوابدارن سميت اٺ جوابدار گرفتار، ٻه منشيات فروش گرفتار، ڪيس داخل. برآمد ٿيل 615 ڪلو گٽڪو مواد، 1200 گٽڪا ماوا، ڇهه ڪلو چرس، 140 ٿيلهيون ديسي شراب، ٻه ڪرولا ڪارون ۽ هڪ موٽر سائيڪل، 55 ديسي شراب. ايس ايس پي ٺٽو جي حڪم تي ٺٽو ڏاهري گهارو ڳڙهه گهوڙا ٻاري پوليس مختلف هنڌن تي ڪامياب ڪارروايون ڪري ڇهه گهٽڪو مادو فراهم ڪندڙ جوابدارن نياز سوڍاني، محمد ميمڻ، آصف عمراني، علي اڪبر ڪلمتي، محمد آصف ڪلمتي، محمد عثمان کي گرفتار ڪري ورتو. ڪلمتي ۽ ٻه منشيات فروش جوابدار عمر پليجو، حنيف ڪشي کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدارن جي قبضي مان 615 ڪلو گهٽڪا ماوا جا 1200 پيڪيٽ ۽ هڪ ڪرولا ڪار ۽ هڪ موٽر سائيڪل، ڇهه ڪلو چرس، 140 ٿيلهي ديسي شراب ۽ هڪ ڪرولا ڪار هٿ ڪئي وئي. جوابدارن جي قبضي مان گهٽڪو مادو فراهم ڪندڙ جوابدارن ۽ هڪ جوابدارن جي قبضي مان 615 ڪلو گرام گهٽڪا، گهٽڪا ماوا ۽ هڪ ڪرولا ڪار، هڪ موٽر سائيڪل ۽ ڇهه ڪلو چرس هٿ ڪيو ويو. جوابدارن خلاف ڪرولا ڪار، گٽڪا ايڪٽ، نارڪوٽڪس آرڊيننس تحت الڳ الڳ ڪيس داخل ڪيا ويا.